کھلاؤ۔ مشینری آئی تے۔ ہیلو جی، ڈرل بند کرسو۔ سر جی، انہیں 2 منٹ خالی ڈرل بند کرو، ہوا واسطے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بند ہوئی گیا۔ جی، جی۔ شکر اللہ نا۔ پتھر نہ ٹہی پے، دھیان نہیں دادا۔ ہیلو۔ پیچھے ہو جاؤ آگے سے۔ پیچھے ہو جاؤ۔ کم کرن دے نا، نالی نا، ایتھے کم کرے۔ نسے اسی او بندے نسے آں جیہڑے اوپن آسے آں، ادھر وی نسے آں، ادھر وی۔ جس ٹائم چھتاں اتاں وی گئیاں، چھ بندے ہیں ندیم صاحب سمیت اتھے۔ ٹوٹل سر، ایک بجلی، ایک لکڑ والا کڈ کے تے او میرے نال آسا۔ اس تو بعد ایک میں آسا، ایک بجلی والا کوئی ہے، او کہہ رہے ہیں، او وی نہیں۔ ٹوٹل اس ٹائم کتنا؟ نہیں، کلے کا نہیں کہہ سکتے سر، جیہڑی سچی گل ہے، او 10 بندے نے، کم سے 10 تو 12 بندے نے۔ ندیم صاحب نال جیہڑے ہیں نا، نہیں، میں جاساں نا نال، میں اسی وجہ تو آیا۔ جیہڑا سر ایوریج ہی۔